اهو کائي کائي هاڻي اندر پيا سڙن. ٻائي، ٻوڙ ذرو به چاڙهيو اٿئي يا رکا لولا ويٺي وجهين؟ ادي بيگل، هڪ ته ڏسين ٿي ڏڪار ٿيو پيو آ، ٻيو ٽن سالن کان وسئون ٿئي ئي ڪانه ٿي. سڃائي اصلي گهرن ۾ واڪا ٿي ڪري پئي. هن ئي سورن کان مجري شهر وڃڻ ئي ڇڏي ڏنو. پوء اهي سڪيون مرچون پسائي ڏينديمانس لسيء ۾ پيو چٽيندو مجيري. هي اما، جڏهن مجيري جو اهو حال آهي، پوء اسين غريب ڪيڏانهن وڃون؟ شڪر ڪر اڃا اهي لسي ماني ملي پئي. پٽ سڪي پاٺا ٿي ويا آهن. جيڪڏهن هن سال به وس نه ٿي نه. اهو مال به کير سڪائيندو ٿو وڃي. پوء هن ڳوٺ مان لسيء جو ڪو چڪو به نه ڏيندو ادي. سچي آهين ٻائي. هاڻي ته اکيون آسمان ڏانهن آهن. منهنجو رب ڪو رحم ڪري، ڪو وسڪارو ٿئي. مولا ڪو مينهڙو وسائي، مال ته مرندو پيو وڃي، هاڻي ته ماڻهن جو جيئڻ به جنجال ٿيندو پيو وڃي. شڪر آهي ادي بيبل، شڪر آهي. مولا جا احسان آهن. واهه مالڪ واهه، واهه جو تنهنجا رنگ آهن. اڙي گونگا ڇا ٿيو آ؟ صفا ائين مست لڳو ٿو اٿي. ادا ڇا ٿو چئي؟ چئي ٿو ته منهنجي شادي ٿيڻ واري آ، توهان ٻئي اچجو.